شادي ٿيل هجي آئون ٻار کڻان. يا هي به شادي ٿي ڪجي شادين جي جن جي شادي ٿيل آ انهي حال سٺا آهن. شادي ناريون مايون جتان وينديون چڙون بدڪون پيون اچن. پوء تون ڪونه شادي ڪندين؟ نه ڪو. ڏسجي متان پوء پڻهين توکي ڦاسائي هڻندو ڇڏي. نه نه بابا ڇلا ڦاسائيندو. خير آ ڀيلي اوهان جي مرضي. ڇا ڪجي اوهان کي وڏا ماڻهو آهيو وري به اسين هر وقت اوهان کان ڊڄون ٿا. ڊڄين ٿو تڏهن مون تي اها مهرباني ڪونه ڪري سگهيو آهين. ڪهڙي؟ اها هي ڪلام هاري پيو. هم. مالڪ جڏهن حڪم ڪندا نوڪر کي ته نوڪر انهيء پيرن ۾ ڪري پوندا ته مون کي ڪلام به ڪونه ٻڌائين. ڪلام توکي ٻڌائيندس. چري فون تي ڪلام ٻڌائيندس آواز منهنجو ڪٽبو به توکي ڪا ورندي سمجهه ۾ ايندي ڪونه ڪا ڪونه ايندي تون چوندين ڪڇي ڪيئن پيو انهيء ڪري توکي آئون پنهنجي روبرو ٻڌائيندس نه. ٻيون ڳالهيون سمجهه ۾ اچن ٿيون پر ڪلام ڪونه ٿو اچي ائين نه؟ بابا تنهنجو حڪم کپي. ٺيڪ آهي ڏسنداسين ڪيترو واعدي پڪو آهين. واعدي پڪو اهڙو آهيان جهڙو جبل پڪو آهي. سچي؟ ها جبل يا پٿر جي ميڻ هجي ها ڪڏهوڪا گدڙ کائي وڃن ها. آئون جي ڪوڙو هجان ته ڪڏهوڪو توکان اڳ ۾ سنگت ٽوڙي وڃان ها. ڏسنداسين ڪو وقت آيو. تون آزمائي ته ڏس. طوفان ڇا تيز هوائون پر برسات ۾ به جي تون چوندين ته اينداسين. اهو ڪلام ٻڌو اٿئي؟ اچو سر اڏيء تي رکون حب کي ناهي پنڌ، صدقي وڃان تنهنجي مٿان ڪپي ڏينهن ڪنڌ. اهو مون ڪلام ناهي ٻڌو. پوء تون ائين ڪج، شام جو مون ڏانهن ڪارڊ موڪلج تارو، ان ۾ توکي آئون ڀري ڏيان ٿو ٻڌي. مون وٽ ڪارڊ آهي ڪونه. ڪيڏانهن ويو ڪارڊ؟ ڪارڊ ٽيپ ۾ لڳو پيو، ماري سوٽ کڻي ويو، الائي ڪيڏانهن ڪري ڏني. تواري سوٽ جي آئون ڀيڻ کي يان ڀيڻ جو چڙ توڙ ڪا شيء نٿو ڇڏي، پوء تو ان تي اعتبار ڇو ڪيو؟ اعتبار ڪونه ڪيم، ڏنوميس ڪونه، ٽيپ گهر رکيو، مون کي چي ٽيپ ڏي وڄايان ٿو. وڄائي وڄائي آئون وري ويل هيس پاڻي ڀرڻ، آئون وري آيس ٽيپ ۾ ڪارڊ هو ئي ڪونه، خبر ڪير کڻي ويو. ڀلي مون کي گهر جي جوتا ته هڻندومانس. ڀيڻ جو چوڏ کي جاء چورائي ٿو ڪري سو به ههڙي ماڻهو جتان اسين سر قربان ڪري ڇڏيون. بس تون ڪوبه کٽڪو نه ڪر، رڳو گهرجي. بس آئون به آسري ۾ ويٺي آهيان، ڏسون ڇا ٿو ڪرين. ها ها. اي ڪارڊ کڄيو ڪارڊ مون وٽ ڪونهي ڪارڊ مون وٽ ٻه هڪڙا پيا آهن توکي شام جو موڪليندوسانو. پر ٻڌو ڪارڊ ڏيکاري ڪنهن کي نه. ڇو؟ ان ۾ منهنجون اهو تصويرون پيل هيون. ڪنهن جون؟ اڳوڻي سنگت جون. ڇا؟ انهن تصويرون پيل اڃا ڪونه ڪڍيون ني؟ نه نه اها به تو جيان منهنجي هينئين يار هئي پر جيئن ان ويچاري جي شادي ٿي وئي نه پوء پاڻ مون کي هڪڙي ڏينهن چيائين چي چوين ته تنهنجي ڪري تنهنجي ڪري آئون جي مون کي موت آ ته اهو مون کي قبول آ پر هاڻي آئون توسان ملڻ آئون توسان ملان ٿي پر مون کي ملڻ نٿا ڏين هاڻي بس تون وڃي ڪو ٻيو پنهنجو جتي وڻي اتي هليو وڃ منهنجي توکي اڄ موڪل آ. پر منهنجي جيڪڏهن تون ائين چوين ٿي ته آئون تنهنجي راهه مان هٽيو ٿو وڃان. اها به ڏک ڀري ڪهاڻي آهي نه. وڏي درد ڀري ڪهاڻي آهي ۽ ان اهو ماڻهو مون سان ايڏي ته محبت ڪندو هو ايڏي ته محبت ڪندو هو سچ پڇين نه جت معنيٰ جڏهن به جتي آئون چوندو هوس اتي ايندو هو پر نيٺ ظالم دنيا جي رسمن اڳيان ان ويچاري جو ڪنڌ هيٺ ٿي ويو هميشھ هميشھ لاء مجبور ٿي وئي. پوء ڇا ڪري سگهياسين. ان جو مڙس به وڏو ڪمينو ماڻهو آ. جيڪو ان جو گهر وارو آ نه ايڏو ته ظالم آ ايڏو ته ظالم آ. هڪ ڏينهن ان سان وڙهيو هو. ايڏو ته وڙهيو هڪڙي ڏينهن مون سان ملي ڪچهري ٿا ڪئي هئي نه پوء ان سان ايڏو وڙهيو ايڏو وڙهيو جو ان کي ٻيو ڪجهه نه هڪڙو ڌڪ هنيس ٿي ٻانهن ۾ مون کي گڏي هئي. مون چيو ڇا آهي؟ چي مارو مڙس مون سان وڙهي ٿو ڏاڍو. پوء آئون هاري ڪري پنهنجا پير هٽائي ويس. منهنجا منهنجي ڪري تو تي مصيبت منهنجي ڪري ٿي اچي نه. هن رڳو هن کي ايترو چيو چي تون قسم کڻ هن ماڻهو سان تنهنجو ڪو سروڪار ڪونهي ته هو قسم کڻي ڪونه سگهي هن جو سروڪار مون سان هو نه انهيء ڪري پوء ويچاري مجبور ٿي وئي ڏاڍي مجبور ٿي پوء مون هن کي چيو. ڇا تو چيو؟ مون هن کي اهو ئي چيو ته پوء جيڪڏهن منهنجي ڪري تو تي مصيبت ٿي اچي ته اڄ کان پوء هن ڳوٺ ۾ وري مون کي نه ڏسندين. پوء به هن مون کي چيو، چي تون ائين نه ڪر مون چيو بس جان هاڻ تنهنجي منهنجي ڪري تنهنجي بربادي ٿي آئون ڪونه چوندس. پوء هاري ڪري پنهنجا پير پڪا ڪري ٻيو ڇا ڪريان. اها توکي اڄ به ياد آ؟ سچ پڇين نه هڪڙو پل به منهنجي دل تان نٿي لهي پر ڇا ڪريان مجبور آهيون پوء ائين هلون پيا ٻيو زهر جو ڍڪ ڀريندا هر وقت ڪنڊن جي سيج تي سمهندا آهيون سچ پڇين هن سهڻي کان سوا. پوء آن به توکي ياد آهيان نه. تون ان کان وڌيڪ ياد آهين. ڇو ته هن جون ته اڄ تائين به مون وٽ يادون رکيل هن ايتريون يادگيريون ايتريون جڏهن به هن کي ياد ڪندو آهيان نه ته منهنجون اکيون ڪي اڻ مندائتي مينهن جيان وسڻ لڳنديون آهن. ڪيئن ٿو وساري سگهان ان ڏهاڳ جي ڏينهن کي جيڪو ڏينهن منهنجي من ۾ قيامت برپا ڪري ويو هو. بس يار ان وقت کي ياد نه ڪر، گذريل وقت کي ياد نه ڪر، بيوقوفي ڪا گهٽ ناهي. خير آ تون ان کي ڇڏ هاڻي دير الائي ٿي وئي آ توکي، وڃ ڳوٺ وري ڏسندا ماڻهو دنيا وارا ڇا چوندا. بس تنهنجي ڳالهائڻ مان ڍؤ ته ڪونه ٿو ٿئي پر جي تون چوين ٿو تان وڃان ٿي. ها جان آئون نٿو چاهيان ته منهنجي ڪري توتي ڪا مصيبت اچي. بس الله سڻائي ڪندو وري پوء ڳالهائينداسين ٺيڪ آ. مهرباني مهرباني خدا حافظ.